محترم جناب اظهار الحق صديقي صاحب کي ٿو مائيڪ تي اچن اوهان جي سامهون حمد ۽ نعت پيش ڪن. ان کان بعد ۾ انشاء الله ٻين علماء ڪرامن جا بيان ٿيندا. ڪهڙا ڪهڙا ساٿي سجاڳ ويٺا آهيو پوء الله اڪبر جي صدا بلند ٿيڻ کپي. اعجاز جيڪو سائونڊ جي ذريعي قمبر کان ڪراس ڪري نعره تڪبير. الله اڪبر الله جو نالو آهي يار. ادريس مينگل جو نالو وٺي نه وٺي، ادريس مغري جو نالو وٺي نه وٺي پر الله اڪبر ڏاڍي اچو. نعره تڪبير نعره تڪبير تاجدار ختم نبوت شان صحابه شان اهل بيت جمعيت علماء اسلام نعره تڪبير. محترم جناب اظهار الحق صديقي. نعت پڙهندو چوٽ جو، ڀاڙو مليس ڳوٺ موٽ جو. بسم الله الرحمن الرحيم سڀئي دوست دل جي محبت سان باآواز بلند آقا انعامدار حضور اڪرم صلي الله عليه واٰله وسلم جي ذات گرامي تي دل جي محبت سان صلي سوري پڙهو اللهم صل علي محمد وعلي آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد برڪت ايمان واري محفل عظيم الشان فقيد المثال سالانه عظمت قرآن هن محفل ۾ پنهنجي محسن پنهنجي سائين حضرت مولانا محمد صديق مغيري صاحب جي حڪم تي ۽ ڀاء مولانا محمد ادريس مغيري صاحب جي دعوت تي هن ڪجلو خان جي تاريخي ڳوٺ ۾ شرڪت نصيب ٿي آ. دعا آهي ته الله رب العزت توهين اسان جي حاضري پنهنجي بارگاھ الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي. دستار بندي جو پروگرام آهي الله جي فضل ۽ ڪرم سان مان انشاء الله لفظ ڪڍندم توهان عزم سان چوندو سبحان الله. الله جي ڪرم ۽ فضل سان 15 حفاظ ڪرام جي اڄ دستار بندي آهي. الله پاڪ انهن حافظن کي جن پڙهيو انهن کي ۽ جيڪي محنت ڪن ٿا خصوصن حضرت سائين مولانا محمد صديق مغيري صاحب انهن جي محنتن کي الله پاڪ منظور ۽ مقبول فرمائي. شروعات رب ڪريم جي مٺڙي حمد سان. دوست جيڪي ٿڪل آهيو ٻئي هٿ فضا ۾ بلند ڪري ۽ باآواز بلند سان چئو سبحان الله. اوهان سڀ ٿڪل آهيو ڇا؟ مان چيم جيڪي ٿڪل آهيو اهي چئو سبحان الله. اهو جيڪو جيئن چوي ٿو توهان بس شروع ٿي ٿا وڃو. اوهان جيڪي هوش ۾ هاڻي ويٺا آهيو چست آهيو حضور جا ديوانا باآواز بلند سان چئو سبحان الله. ماشاءالله سائين ادريس مينگل صاحب به توهان کي سٺو گرمايو پهريان چپ ڪري ويٺا هئا هاڻي توهان جو آواز هن ٻن ٽن گهرن تائين وڃي ٿو پر ڪجلو خان جو سڄو هڪ هڪ ڳوٺ توهان جي آواز ٻڌي ايتري سبحان الله چئو باآواز بلند سان. جزاڪم الله شروعات رب ڪريم جي ٻاجهاري حمد سان. هر چيز تنهنجي آهي. دنيا تو آ بڻائي، تو آسمان ٺاهيا، ڌرتي به تو وڇائي. هر چيز تنهنجي آهي، دنيا تو آ بڻائي، دنيا تو آ بڻائي، تو آسمان ٺاهيا، ڌرتي به تو وڇائي. هر چيز تنهنجي آهي، دنيا تو آ بڻائي، تو آسمان ٺاهيا، ڌرتي به تو وڇائي. هر چيز تنهنجي آهي، انسان تنهنجا آهن، حيوان تنهنجا آهن، سياڻا به تنهنجا آهن، نادان تنهنجا آهن، سياڻا به تنهنجا آهن، نادان تنهنجا آهن، تنهنجي نظر آ سڀ تي، توکان نه ڪا ڳجهائي، توکان نه ڪا ڳجهائي، تو آسمان ٺاهيا، ڌرتي به تو وڇائي، هر چيز تنهنجي آهي، دنيا تو آ بڻائي، تو آسمان ٺاهيا، ڌرتي به تو وڇائي، هر چيز تنهنجي آهي، تنهنجا نبي سمورا، تنهنجا ولي سمورا. سمورا تنهنجي ئي در جهڪڻ رب آيا هلي سمورا. تنهنجي ئي در جهڪڻ رب آيا هلي سمورا تنهنجي ئي آڏو سڀني پيشاني آ جهڪائي پيشاني آ جهڪائي تو آسمان ٺاهيا ڌرتي به تو وڇائي هر چيز تنهنجي آهي دنيا تو آ بڻائي، تو آسمان ٺاهيا، ڌرتي به تو وڇائي، هر چيز تنهنجي آهي. وڻ ٽڻ گلاب تنهنجا، انبوهه وليون به تنهنجون. وڻ ٽڻ گلاب تنهنجا، انبوهه وليون به تنهنجون. انب ۽ انگور ڪيلا، کارڪ کجون به تنهنجون. انب ۽ انگور ڪيلا، کارڪ کجون به تنهنجون. هر هڪ قسم جي سائين تو پوک آ پچائي، تو پوک آ پچائي. تو آسمان ٺاهيا، ڌرتي به تو وڇائي. هر چيز تنهنجي آهي، پٽڙا به تون ڏئين ٿو، نياڻيون به تون ڏئين ٿو، گهرڙو ۽ گهر ڌياڻيو، راڻيون به تون ڏئين ٿو، گهرڙو ۽ گهر ڌياڻيو، راڻيون به تون ڏئين ٿو، کنڊ کير تنهنجا سائين، ماکي مکڻ مٺائي، ماکي مکڻ مٺائي، تو آسمان ٺاهيا، ڌرتي به تو وڇائي، هر چيز تنهنجي آهي، انسان ان کي بخشو، تو شان موج سائين، جنهن کي عطا ڪيو تو ايمان موج سائين، جنهن کي عطا ڪيو تو ايمان موج سائين، شهزادي سان تو اهڙي آهي ڪئي ڀلائي، تو آسمان ٺاهيا، ڌرتي به تو وڇائي، هر چيز تنهنجي آهي، دنيا تو آ بڻائي، تو آسمان ٺاهيا، ڌرتي به تو وڇائي، هر چيز تنهنجي آهي.